أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا أبا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك ورحمة الله وبركاته. السلام عليك يا وارث آدم صفة الله. السلام عليك يا وارث نوح نبي الله. السلام عليك يا وارث إبراهيم خليل الله. السلام عليك يا وارث موسى كليم الله. السلام عليك يا وارث عيسى روح الله. السلام عليك يا وارث محمد حبيب الله. السلام عليك يا وارث أمير المؤمنين ولي الله. السلام عليك يا ابن محمد المصطفى. سلام عليك يا ابن علي المرتضى. سلام عليك يا ابن فاطمة الزهراء سيدات نساء العالمين. سلام عليك يا ابن خديجة الكبرى. سلام عليك يا سار الله وابن ساره والبتر الموتور. أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. ولا آن الله أمة قتلتك ولا آن الله أمة ظلمتك ولا آن الله أمة سميت بذلك فرزيت به. يا مولاي يا أبا عبد الله أشهد أنك كنت نورا في الأسلاب الشاميات والأرحام المطهرات. لم تنجسك الجاهليات بإنجاسها ولم تلبسك من مظلمات ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين. وأشهد أنك إمام البر التقي رزي زكي الخادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلام التقوى وعلام الخدا والوروة الوسقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسوله أني بكم مؤمن وبإيابكم موقن بشراء الدين وخواتم عملي وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متابع. صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. اللهم صل على محمد وعلى محمد.
خاتم المرسلین سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ بی بی زہرا سلام علیکہ یا علی سلام علیکہ یا حسن سلام علیکہ یا حسین سلام علیکہ زینب بی بی سلام علیکہ بی بی کلثوم سلام علیکہ شہدائے کربلا سلام علیکہ یاسین سلام علیکہ یا اصحاب سلام علیکہ یا شہید سلام علیکہ یا سجاد سلام علیکہ یا بکر سلام علیکہ یا جعفر سلام علیکہ یا کاظم سلام علیکہ یا رضا سلام علیکہ یا تقی سلام علیکہ یا نقی سلام علیکہ یا حسن سلام علیکہ یا مہدی سلام علیکہ یا تقی سلام علیکہ یا ولی سلام علیکہ یا وسیع سلام علیکہ یا اخی سلام علیکہ یا ابراہیم سلام علیکہ یا اسماعیل سلام علیکہ یا جبرائیل سلام علیکہ یا فقیر سلام علیکہ یا صفی سلام علیکہ یا خاتم المرسلین سلام علیکہ
یا حبیب سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، نظر کرم خدا را، نظر کرم خدا منگتا ہوں میں تمہارا، منگتا ہوں میں تمہارا، قبول ہو سلام ہمارا، قبول ہو سلام ہمارا، چمکے نصیب ہمارا، اللہ تو ہے تمہارا، چمکے نصیب ہمارا، اللہ تو ہے تمہارا، اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔